چی کاری کو؟ تو عرض یہ کنگ آئے تاں، بعض مسائل قرآن مجید ءِ تہا ساری طرح پہ شما عرض کنان و آیاں بوتگ، آوانا ذو جہتین گوشنتیں، یک رخ آوانی ہمیشیں شمارا پہ جنت باں، دومی رخ ہمیشیں پہ جہنم باں۔ تو یہ آیات کہ مروچی شمے دیما تلاوت کنگ بے، یہ آیت یک خاص نکتہ ہمیش۔ تو من عرض کو کہ یکے را خلافت گوشنتیں، یکے را امارت گوشنتیں، یکے قضاوت گوشنت۔ یہ چی کسے مزنیں شانے؟ کئی خلیفہ ہے؟ اللہ خلیفہ ہیں۔ کئی خلیفہ ہیں؟ اللہ خلیفہ ہیں، اللہ نائب ہیں۔ انسانانی امیر مزن انت۔ مردم فیصلہ نزدیک ءَ کاینت، مردمانی فیصلہ نہ کن۔ تو لہذا فرمائیں شیت عدل و انصاف لوٹیتن، فہی من افضل العبادات، عبادتانی تہا شہ نمازا گرے، روچگا، حجا گرے، تمامیں کسانیں مزنیں عباداتانی تہا یہ خلافت گوشے، امارت گوشے، قضاوت گوشے، باز مزنیں درجہ عبادت۔ اذا کان ذلک مع العدل والاخلاص، مگر شرط ایش انت کہ گو انصاف بہ بیت، اللہ رضا خاطر بہ بیت، دنیا غرض مقصد مہ بیت۔ وقد قال النبي صلى الله تعالى عليه وسلم: يوم من إمام عادل خير من عبادة الرجل وحده 60 عاما، فأعظم بعبادة يعزي يوم منها عبادة 60 سنة، أو كما قال عليه الصلاة والسلام۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتنا، یوم، یک روچے، من امام عادل، کہ ہما مزن کہ عدل کنوکیں، خیر من عبادت الرجل وحدہ، یک مردے عبادت کنگا انتنا، آ شپ و روچ عبادت ءِ تہا مشغول انت۔ فرمائے، چنکا سال، 60 سال ایشرا لگتا عبادت ءِ تہا۔ دیمتر حدیث کہتن کہ روچا روچگ انت، شپا آ اوشتات اللہ ءِ بارگاہ ءَ قیام ءِ حالت ءَ گوں عبادت ءَ انت۔ مگر ہمے امام مزن عادلین، ایشی یک روچے گمائی 60 روچا مقابلہ انگا گیش انت۔ چی کسے مزنیں درجہ ئے۔ وقال صلی اللہ علیہ وسلم، جناب نبی کریم و تمام گوشی صلی اللہ علیہ وسلم فرمائے، اول من یدخل الجنۃ ثلاثۃ، یہ وقت ءِ تہا کہ جنت ءَ اعلان بیتیں کہ جنت ءَ داخل بوک داخل ببین، ہما کہ جنت ءِ حقدار انت داخل ببینت۔ فرمائیں شہ درستان و ساری تیراں سئے نفر انت، سئے شخص انت کہ داخل بینت۔ شما سئینانی تہا الامام المقسط احدہم، شما سئینانا یہ امام ہمیں مزن عادل و انصاف والائیں، شما سئینانی تہا یکی۔ وقال ابو ہریرہ، فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، ثلاثۃ لا ترد دعوتہم، سئے شخص انت کہ آوانی دعایانا اللہ رد نہ کنت۔ چون کنت؟ چیکا شخص ہیں؟ ہوش ءِ تہا یا مسجد ءِ تہا نشتگ و خیال شمئے ڈنا ہیں؟ چیکا شخص ہیں؟ سئے شخص انت کہ آوانی دعایانا اللہ رد نہ کنت، واپس نہ کنت۔ شماوانی سئینانی تہا فرمائینتن، یکی الامام العادل احدہم، ہماوانی تہا یکی ہما مزنین انصاف والا انتن۔ وقال صلی اللہ علیہ وسلم، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، اقرب الناس منی مجلسا یوم القیامۃ امام عادلا۔ فرمائیں، قیامت ءِ روچ کہ بیتن، مجلس لگیتن، ہما کسے کہ شمن نزدیک بیتن، آ ہما عادلیں مزن انتن، انصاف والائیں مزن انتن۔ ہما انصاف والا انتن، ہما شمن محمد رسول اللہ نزدیک بیتن۔ چونے وش بیت محمد رسول اللہ نزدیک بیت۔ عن عبد الله عمرو بن العاص رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ان المقسطين عند الله على منابر من نور عن يمين الرحمن وكلتا يديه يمين الذين يعدلون في حكمهم وأهليهم ومالهم، او كما قال عليه الصلاة والسلام۔ اللہ رسول فرمائے، ان المقسطين عند الله، قیامت روچ بیتن، اللہ مجلس لگیتن، اللہ عدالت لگیتن، قضاوت شروع بیتیں اللہ نزدیکا۔ فرمائند اللہ، ہما مردمانی کہ دنیا تہا عادل و انصافی گوں مزنی کرتگنتیں، علی منابر من نور، نور منبر بینتنا، آ نندوک بین، عن یمین الرحمن، شر رحمان راستیں نیمگا وان جاگہ رسیت۔ کلتا یدیہ یمین۔ اے درجہ و فضیلت ءِ بارہ ءَ لفظات، اللہ ءِ ہر دو نیمگ راست۔ اے کجام؟ الذین یعدلون فی حکمہم۔ اے وقت ءِ تہا کہ فیصلہ کرتنت نا، دنیا ءِ تہا اے فیصلہ چون کرتن؟ عدل انصاف ءَ گوں کرتن۔ وعن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا ابا ہریرہ، یک روچے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی مرواردانا درفشانی فرمائے۔ حضرت ابو ہریرہ فرمائنیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا خطاب کو، فرمائیں، یا ابا ہریرہ، عدل ساعة افضل من عبادة 60 سنة۔ یک ساعت ءِ فیصلہ عدل و انصاف بہ بیتن، آ 60 سال عبادت تا زیادہ انت۔ قیام لیلها و صیام نهارها۔ کجام عبادت؟ ہما عبادت کہ روچا مچا روچگ انت، شفا درستیں نا گوں عبادت تا وانگائے، نفل وانگائے، قرآن وانگائے، اللہ دیما اوشتاتا عاجزی کنگائے، شفا را مچا پہ عبادت گوازینتے۔ اللہ بارگاہ اور روچا را بھی روچگ شکلا پہ عبادت گوازینتے، چکسے مزنیں درجہ 60 سال ہے، مگر ایشی یکیں فیصلہ کہ عدل انصاف ہے کہ ایشی درجہ شاہی زیادہ ہے۔ دوارہ دیما حدیث دومی الفاظ انت ہیں، فرمائیں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، و یا ابا ہریرہ، ابو ہریرہ، جور ساعة فی حکمنا، یک حکم فیصلہ، یک ساعت کہ ظلم و ناجائز ہے، اشد و اعظم عند اللہ، یہ باز سخت انت، باز مذمت تا زیادہ انت نا اللہ نزدیک من معاصی 60 سنة، یک مردمے شپ روچ جائے عبادت تا گناہ کنگا انت نا، اللہ بچائینی۔ لہذا روچا بھی اللہ نافرمان، شپا بھی اللہ نافرمان، 60 سال ایشی ہمے ڈولا گوازیں، ایشی نافرمانی یک نیمگا، ہما فیصلہ کنوکے یک ساعت کہ گوں ظلم فیصلہ کو، یہ شاہی باز بدتر انت۔ ہمینکا درجہ داری، ہمینکا زانینا مذمت داری۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول الله صلى الله عليه وسلم: أحب الناس إلى الله يوم القيامة وأدناهم منه مجلسا إمام عادل۔ قیامت ءِ روچا فرمائیں، وقتے کہ مجلس لگیت نا، مجلس ءِ تا کہ شمے مجلسیان اللہ را کئے دوست انت، ہما فیصلہ کنوک امام و ہما عادل و مزنین کہ دنیا ءِ تا پہ انصاف فیصلہ کرتا۔ فرمائیں، اللہ را قیامت ءِ روچا ہما مجلسی انشتا شہ درستان ہما دوست لگیت۔ و ادنا، شہ درستانی نسبتا ہمے گوں اللہ نزدیک بی۔ و ادنا منہ مجلسا، آ کئے؟ امام عادل۔ قیامت ءِ روچا مجلس لگیت، فرمائے کہ ہمے مجلسیانی تا کہ اللہ را گناہی غصہ کہ، فرمائے، و ابغض الناس الی اللہ تعالی و ابعدہم منہ مجلسا امام جائر۔ ہما کہ اللہ درستانی نسبت آئی سربرا زیادہ غصہ انت نا، و درستانی نسبت آئی شرا شہ اللہ دور دارگ بیت، آ کئے؟ فیصلہ کنوک کہ ظلما گوں ناجائزا فیصلہ کو۔ اللہ ظالما دوست نہ داری، غلط فیصلہ کنوکا اللہ دوست نہ داری۔ فرمائیں، وحد یقام فی الارض بحق اسقی فیہا من مطر 40 عاما۔ وفی روایت حد یقام فی الارض خیر من قطر 40 صبا۔ وفی روایت حد یقام فی الارض خیر لأہل الارض ان یمطر 40 صبا۔ وفی روایت حد یقام فی الارض بحق اسقی فیہا من مطر 40 صبا۔ او قال علیہ الصلوۃ والسلام، مختلف سندان گوں مختلف روایتانا حدیثانی خلاصہ انت۔ منی محترمیں دوستاں، فرمائیں کہ انصاف ءِ گون، اللہ ءِ دستور ءِ گون یک فیصلہ بیت نا، حد قائم بیت اللہ ءِ دستور ءِ مطابق۔ تو لہذا فرمائیں، 40 سوب، دو روایت تکایاں، سوب ءِ نام کہ یعنی 40 روچ، او سال ءِ نام کہ یعنی 40 سال۔ اگہ 40 سال باز دور انت تا 40 روچا را بگرا، تو چہ مروچی ہور شروع بوتنا، تا 40 روچا مسلسل ہور انت، یہ ہور بند نہ بیتیں، تا زانے گڑا یہ زمین ءِ تہا آبادی چکس بیت۔ تا 40 رو مسلسل ہور بہ بیت۔ یک سالے میں دا دالبندین ءِ تا شمارے یاد بیت، مسلسل نہ آتن، 3 ماہ، 4 ماہ ہور اتن، ہمیں سردیانی موسم ءَ۔ یک روچے ہور بو، دو رو بند اتن، سئے رو بند ات، دوارگ ہور بو، مروچی ہور، باندا ہور، پدا دوارگ سئے چار رو بند، پدا ہور، ہمے ڈول تا 3، 4 ماہ بو۔ شمارے یاد بیتیں، زو فراموش کنتیں، گڑا ڈنا دراتینے، پکائیں روڈا علاوہ، پکائیں روڈ سیاہ سیاہ ودی ابو، پکائیں روڈا و علاوہ ہما زمین کہ سورگ ایت، ہما زمین کہ ملک ایت، ہما زمین کہ ریک ایت، ہما زمین کہ نرمگ ایت، ہما زمین کہ ڈڈگ ایت، مچ سب سبز ات۔ یاد نہ بی شمارا؟ سب سبز ودی ات۔ صرف روڈے جھند اتیں کہ خالی سبز نہ اتیں، باقی یہ زمین ہر نیمگا سبز ات۔ تو ہورے بہ بیت انت 40 روچ، دومی روایت انت 40 سال، مسلسل ہور بہ بیت۔ چنکا فصل و چنکا آبادی و چنکا خیر و برکت بی زمین ءِ۔ فرمائے، حد، یک فیصلہ شریعت اللہ ءِ دستور مطابق بہ بی، شما 40 روچ یا 40 سال ہورا ہنگا زمین ءِ تا برکت زیادہ بیت۔ و ہمیشہ سیل کردہ، ایشا تجربہ بھی ثابت انت۔ دین نہ بیتن، قحط سالی و ڈکال بی، دین بیتن، آبادی بی۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ آتتن، مکہ والانی چے حالت انت؟ دین نہ آتیں، نبی آتیں، انکار کو، نہ منتاں، چے حالت؟ کچکانی ڈونڈا نہ وارتاں، خدائے قسم کچکانی ڈونڈا نہ وارتاں۔ درختانی تاکانا پہ چوشگ ہلاسش کو، روتگانش کشت و وارت۔ مگہ ہر وقت قرآن آت، سنت آت، مروچی سوچ کنتیں حاجی انا۔ او در رہت گو پچیا تکلیف، چی کمی؟ 10,000 مردمانا تا مروچی بیار دالبندین شہرے تا، اللہ گواہیں ترا آپ بار نبیت۔ او در لکانی حسابا جمع۔ ہما کہ سرکاری مردم شماری ءِ تا لکانی، آ کہ مردم شماری ءِ حساب ءِ تا نا یا علاقہ ءِ گنتیں، آ تو تزانے چی اندازہ لکانی، 10 لکھ، 20 لکھ، 50 لکھ، چی کل، ہمیشان نہ گندے کہ آپ ءِ تا کمی بے، نہ گندے نان ءِ تا کمی بے، فروٹ ءِ تا کمی بے تے۔ وَإِنْ خِفْتُمْ عَيْلَةً فَسَوْفَ يُغْنِيكُمُ اللَّهُ۔ اگر شما شی اما دین ءِ نیمگا بیاین، اما گژنگ بیانے، بابا دین ءِ نیمگا اللہ ءِ رحمت تک آیت۔ مروچی انگریزان مسلمانانا پہ وت برتن شی، اگر قرآن دستور بہ بیت، اما پہ گژن نہ مرن۔ اے تجربہ کنیں، ہر جاگہ کہ دینی کار بی، مرکز جوڑ بی، سیل کن ہمود چک کمائی بی۔ تو لہذا اسلام دستور مطابق یک حدے اگر پہ عدل و انصاف جاری بوتیں تو فرمائیں، شہ 40 روچے تا 40 سالہ ہمیں ہور چکا آبادی کرتا، یہ شود و زیادہ آبیت۔ مگہ وائے کہ کئے رہ کئی سمجھا بیت۔ تو لہذا خلافت گشے، قضاوت گشے، چی کسے مزنیں درجہ یے دا۔ مگہ دومی پالو آ بیا فرمائے، من اعظم العبادات، یہ مزنیں درجہ و عبادت، مگہ ولم یزل المتقون یترکونها ویتحرزون منها۔ ہما مردم کہ شہ خدا ترست انتن، امیری نزدیکا نیاتن، خلافت نزدیکا نیاتن، قضاوت نزدیکا نیاتن۔ یترکونها ویحترزون، شاہی جست انتن و تچتن، ویهربون من تقلدها، یہ کہ امارت بزور انتن، قضاوت ذمہ داری بزور انت، خلافت ذمہ داری بزور انتن، یہ جست انت، وذلک لما فیها من عظیم الخطر، باز مزن خطر انت۔ بہ دریا در منافع بے شمار است، ولی خواہی سلامت بر کنار است۔ دریا شہ خزانگا پر ایں، مگہ سیل کنے بڈ مہ گرے۔ یہ ہم خیال کنے۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وقت امام ایں، وقت بزرگ ایں، وقت عالم ایں، وقت تقوادار ایں، وقت پرہیزگار ایں۔ حاکم وقت گوشی، ترا قاضی ء کنی؟ گوشی، من قاضی نہ بیں۔ تی وڑیں متقی، تی وڑیں پرہیزگار قاضی مہ بی، کئے را کاری من؟ ترا قاضی بوگی۔ گوشی، منی تا قابلیت نے، منی تا آ اہلیت نے کہ من قاضی ببینے۔ حاکم چے گوشی؟ شت دروگ برے۔ یہ کہ تو گوشے منی تا آ اہلیت نے، تو دروگ برے۔ شی بس گپ فیصلہ بو۔ تو وا تو شے کہ تو دروگ برے، گڑا دروگ برے قاضی کنا۔ شی من ترا جیلا دیم دی، شی دیم دات کنے۔ حضرت امام ابو حنیفہ را ہمیں گپ سرا جیلا دیم داتن تاکہ ہمودا جیل تا وفات بو، قاضی گری قبول نہ کو۔ اے واقعہ دراجیں، ٹیم شمئے روت، یک مردمے، آئی واقعہ دراجیں۔ یک کارے خاطرا ایگو ما گوں 100 مردما تنکہ مشورہ نہ کرتا، من یہ کارا نہ کنی۔ کار چی؟ شمئے دلے تا گوزی، گوں تشریح گوشگ نہ بی، بہرحال مختصر شما گوشتے، گوں 100 مردما تنکہ من مشورہ نہ کرتا، من آروس نہ کنی۔ چنکہ مردماں؟ گنی او 100 مردم گوں ہر کسا و مشورہ نہ کن، گچین کا مشورہ کرنا۔ واجہ 100 مردم ء مشورہ کنگ ء تہا ایشرا مزنیں ٹیم بہ لگت۔ 99 مشورہ بو، 100 بچتا، نوں شپی فکر کشی باندا ہر کا ڈک لگی گوری مشورہ کنی۔ باندا بابا یہ میدان درا ڈک لگت۔ یکی رہ گندے دارے اسپے سربرا سوار۔ دارے اسپا زانت؟ مروچی دگہ کلونا انچین انگریزان جوڑ کو، مسلمانان غفلت ء تا دور داتن، شہ علما و وانگا محروم کرتن۔ پیش ء یہ وڑی نہ اتن، دارے را زرتن، سرگئے چٹی بستن، زاگان وتی خٹانی نیاما ء کشتن، اسپا سوارون۔ ہاں؟ واجہ یک ٹوئے مردمے، ماشاءاللہ، ٹوئے مردمے، یہ دارے اسپے سرا سواریں، گنوکانی وڑائیں، گج و گپشانیں۔ مود تیلان تولن دیمے گندے پجی خاص گند، ہمے وڑیں۔ ایشی گو کہ من باندگ و ہرکسا ڈگ لگتاں، من مشورہ کنی، و یہ وڑے نی بو۔ خیر دیمے درات، آ ایشرا کل دوشی دورا، منی اسپ ترا لگت کن۔ تی اسپے خان خراب، من مشورہ کنی، تی اسپ لگت کن۔ یا دیمے ہمے چٹے کہ بی می دارا بستگی وادگی بی سرے انت دستاری دور دے بی می چٹا آچی وشی تی دورا اسپ ترا لگت کن۔ اشی نا مشورہ دے۔ چی انت تی مشورہ؟ منی مشورہ ایش انت کہ مردم آروس کن، گوں چونیں زالبولی آروس بکن۔ من نوں شمارا ادا نہ گوشینی، آئی گپارے گو گشتی یہ وڑی نیاں۔ دور اسپ ترا لگت کن برک شت۔ خدا گی گپی جتی، بلے پدا جوان تشریح تو نہ بو۔ یہ پہ گوندا پشتے، آئرا چو غپ، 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 ہمے وڑ کنگا ہیں، بزاں اسپا سواریں رو۔ اے شت رسین، ایشی کہ رسیش دور ہمے اسپ ترا لگت کن۔ دورا منا گوش گپا جوانی ہے سر برا، دورا اسپ لگت کن، داشتی۔ گوشتی، اے وڑ تو گوشتے، بلے منی جوان سمجھا نہ آتی اے طریقے دیں۔ گوشتی، زالبول سئے قسمے گئے، یکی اے وڑے نی، یکی اے وڑے نی، یکی اے وڑے نی، تی مردین دور اسپ ترا لگت کن برک شو۔ شی سر کو با گپی جوانین جتی۔ تچان تچان دوارگ رسینتی۔ اوشی دور اسپ ترا لگت کشی۔ نہ، اسپ لگت گپتے لگا مارے داشت۔ گوشتی، ویحک کلامک کلام الحکماء، گپ تی حکمت تئی گن، دانا و عقلمندی ئے ننتیں، و فعلک فعل المجانین، و فعل و کردار تی گنوکانی۔ گپان تی سیل کن چونیں دانائیں گپ کنے، و کردار تی سیل کن تا گنوکانی وڑا اے گردے پاگل ئے۔ بس ہمیدا اوشتات گوشتی، خبردار من گنوکے نہ اوں۔ من عالمے اوں، من فاضلے اوں، من قاری اوں، من حافظے اوں، من مفتی اوں، من قاضی اوں، مطلب من انکا درجہ علمے داری۔ گڑا یہ وڑے گوشتے، قوما منا مجبور کرتا بیا قاضی بئے سیٹا سنبھال۔ نوں من وس کنی، منا نیلاں، من وترا کرتا گنوک تاکہ منا بل منی میائی۔ پچے و شی اگر غلطیں فیصلہ شمن بو گڑا قیامت تا خدا را چے جواب دی؟ من شمے ترسا وترا کرتا گنوک تاکہ مردم منی ادا میایا۔ واجہ ہر کسارا کہ قیامت ءِ فکر بی، یہ وڑ بیا۔ سمجھے تو نا؟ ماشاءاللہ، مروچی ہمے دور ہے۔ ہر معتبر گوشی من فیصلہ کنی، ہر ملا گوشی من فیصلہ کنی۔ پچے قیامت ءِ ترس نے نا کہ من صحیح کنی یا غلط کنی۔ منی واجہ گریبی۔ پچی وا ملا فیصلہ کرتا۔ منو نہ لائق کہ منو۔ پچے امیر فیصلہ کرتا، منو۔ تو لہذا شمے وجہ فرمائیں، ولم یزل المتقون یترکونها ویعترضون، متقی کہ شہ اللہ ترسنت، یہ وڑیں معاملان دیما نیائے۔ من عظیم الخطر، سکا خطرہ انت۔ پچی ویدا حب جاہ کئے، عہدہ و کرسی محبت کئے دل تا، یکدم غرور کئیت، حب مال کئیت، کمائی وقت ات۔ شرکا پاکستان تا 5 سال وزیر بو، زندگی آئرا باس ہے۔ پچے وتی پسے میراث ہوا۔ چہ کجا ہوا بگونا؟ یہ ہمے غریبانی خون انت وارتگ انت یار۔ 5 سال کہ گوشی وزارت تا بو نا، زندگی بس انت۔ رمگا ڈاکو، چنڈی اڑاکو، ہاں؟ انگریز والا ڈاک اڑتا، اما ملا کو پگا سر ہاں، مارو بھی رسی۔ اے مزنیں خطرہ ادا حب جاہ کئیت، دنیا ءِ عہدہ و کرسی ءِ محبت کئیت۔ شما نہ دیستا بابو، ہر کسا دیستا نا، شپا زانکوٹک مردمانی ووٹانگی۔ شما نہ دیستا سر بابا۔ سوچ کنی، امئے جندئے جان و جگر بوتگ انتیں۔ ملائی لین ءِ تا امئے جندئے جان و جگر بوتگ انت، دوست بوتگ انت۔ اللہ گواہیں کہ امے ادا مہمان بوتگاں، اللہ گواہیں اما پراوان چون خدمت کرتا بلا تکلف، یہ وقت کہ سیٹانی سربرا بوتا، ما سیل کرتا، یہ دگرے، تا روچ مروچی دوارگا ما نشتگا کرے۔ یہ سیٹا اشرا بدل داتا، ہمارا ہچ خبر نہیں۔ سرپد بھائی، اے عہدہ و مزنی مردماں بدل داں۔ جماعت تہ انچکہ امیرکی ءِ نامی بوت یا وڑیں پجارو، آ وڑیں گاٹنی، یہ دارگ نبی۔ نو آ کہ واجہ عہدہ و کرسی و پجارو، نظری پلان و پلان، گڑا آ چونیں۔ اے حب جاہ، حب مال۔ اللہ ءِ ذات ءِ قسم، قرآن ءَ دور ہو۔ شما بیائے قرآن ءَ سرپد بیت۔ فرعون پاگلے نہ بوتا، گنوکے نہ بوتا، ہوشاریں مردمے بوتا۔ نمرود پاگل و گنوک نہ بوتگ انت۔ گنوک و پاگل 400 سال حکومت تک صرف عہدہ و کرسی ءِ گپ تے۔ اے عہدہ و کرسی ات انگ مردمان تباہ و برباد کو دور دات۔ حب مال و حب جاہ۔ شمے وجہ فرمائنت، عہدہ و کرسی ءِ محبت کئے، مال ءِ محبت کئے۔ نو یہ وتی کرسی ءَ بچائینی۔ چنکا زالبول ءِ پردہ دری ءَ بی بی بیتیں۔ چنکس ءِ مال لٹ مال بیان بہ بینتیں، چنکا جنوزان بی بی بیتیں، چنکا یتیم بی بی بیتیں، چنکا خون ریزی بی بی بی، مگا منی کرسی بچیت۔ نہ بوگا ایں دنیا تو ہمیں وڑ۔ ہمیں معاملہ بوگا ایں نا۔ کئی حق ایں؟ جنوزان ءِ حق ایں، یتیم ءِ حق ایں، مسکین ءِ حق ایں، زالبول ءِ حق ایں، کئی حق ایں؟ غریب ءِ حق ایں، حق انت مگر منی دستا بئے۔ من مالدار ببین، من جائیداد دار بین، من خزانے کانے مالک ببین۔ ارے کئی حقا جنگ ورگا ئے؟ اللہ ءِ ذات ءِ قسم آ کہ بے دین انت، لنڈ و لوپراں تہ بل صوفی جان، ملا جان دل ءِ تہ ذہن ءِ تہ ایش نہ ایت۔ پچیوا یہ محبت کئے، اتنا مال ءِ محبت کئے، عہدہ ءِ محبت کئے، یہ نفسی خواہشاتانی محبت کئے تیں، تو لہذا مردم کور و کر و گنگ بیتی۔ تو لہذا فرمائے، حقا را یلہ داتن، ناجائز نیمگا شتن، ناجائز کمائی، ناجائز کرسی ءَ قبضہ کرتا۔ یک حدیثی عطا کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ستة لعنتهم لعنهم الله۔ شش انتن، شش قسم انتن، شش نفر بگو، شش قوم بگو، شش جماعت گروہ بگو، کجام؟ فرمائے آوانا، ستة لعنتهم ولعنهم الله۔ من محمد آوانا لعنت کرتا، اللہ بھی لعنت کرتا۔ کل نبی جاب، ہر نبی مستجاب الدعوات بھی آوانا لعنت کرتا۔ شامان تا یکے چے انتن؟ المسلط بالجبروت، ہما کہ کرسی آرا پہ زور قبضہ کرتا۔ حق نداری کرسی ءِ کہ قبضہ ءَ پہ کن، مگر پہ زور قبضہ کرتا اس۔ پہ وتی ڈنڈا ءِ ذریعہ قبضہ کرتا، پہ وتی دبدبہ و دہشت قبضہ کرتا۔ تو لہذا ایشی سربرا پاک نبی محمد فرمائے، منی لعنت ایں، اللہ ءِ لعنت ایں، درستیں نبی انی لعنت ایں۔ ہمے سرا کئے حکومت کنگا انت؟ ولی اللہ۔ چے گوشے مسلماناں؟ لعنتی حکومت کنگا ایں، ولی اللہ کنگا ایں۔ تو لہذا فرمائے، عند ذلک، اگہ یہ حالات بوتنت، گڑا یہ ہلاکت و برباد بیتن۔ فرمائیں، ویکون یوم من سلطان جائر، یک روچے ہمے وڑے مزن خلافت ءِ ناما گوشے، امارت ءِ ناما گوشے، قضاوت ءِ ناما گوشے، شیشی ناجائز و ظلم بیت۔ فرمائے، ویکون یوم، یک روچ من سلطان جائر، شر من فسق 60 سنة، شہ فاسق فاجر بے ایمان لنڈ لوپری بدماشی 60 سال یا، یشی ہمے یکے ناجائز نا 60 سال را گوازینت۔ نوں مروچی تو یک انصافیں فیصلے نہ گندے۔ نوں ہرچی کہ فیصلہ انت واجہ ظلمی ظلم، ناجائز ناجائز، گواہی ناجائز، پیشی ناجائز، چہ چبراستی ءَ گرے تو صدرا روت ناجائز، ناجائز۔ اول و ایشیں قرآن خلاف، نبی سنت خلاف۔ ہما وتی منوسیں انگریز قانون مطابق شتیں، آئی ہم خلاف۔ بس سرے زار، زر بدئے دختر بگیر، کئے بہ پرس و دست و نزور۔ ہر آن کس کہ دارد صدی نوٹ بدست، نہ از شیر ترسد نہ از پیل مست۔ اگر زر ہے تو نر ہے ورنہ خر ہے۔ دفترانی ترا برو بس پہ زرا فیصلہ۔ ہمے شمے وڑے نی چو پوہ نبی کہ زر کئے دنت، چی وڑ دنت۔ اللہ ہر فیصلہ گندئے ناجائز۔ کرسی ءِ سر بر نشتہ ناجائز۔ اے مردم شوتی زندگی ءَ تنگ کر۔ واجہ اے جیلانی تک کپتگ نا، اگہ جرم ءِ حقدار ہیں یا نہ، مزید ایشانی سر برا نہ۔ یک سالے ہمے دالبندین جیل ءِ تما و جیل ات۔ یک جیلی ءَ جست ات۔ تقریباً پیسہ دات اتنت۔ ہماوان کہ بار نہ رست ات، ہماوان گرائیں۔ گڑا یہ مرد کار کہ باز لٹش دا۔ آخرا حوالدار، آ حوالدار بدومیانی نسبت ءَ انچکا جوانترے نہ۔ وتی کرسی ٹیبل میبلاں جتگ، وتی ہما دفتر مفتر آندگریں ایشان۔ ہمے وقت قدرتی من بیا، من کہ آتن، منا سوج کہ مولوی صاحب مارنا کیسا ہے، سک باز جتتنت۔ شپا ایشی ہون الٹی کو۔ مولوی صاحب مارنا کیسا ہے؟ من گو شریعت ءِ گپا کنئے، وتی قانون انگریزی ءِ۔ گوشی کہ شریعت ءِ بہ بی یا قانون ءِ پلان ءِ، من گو مارنا ناجائز ءِ۔ گوشی ایشی پلان جرما را کرتا، قتل کرتا، پلان کرتا، من گوشی قتل کرتا، شی ہاں قتل کن۔ مارتے کیوں؟ قاتل قتل کن۔ یہ جنک چونیں، یہ زیاتی نہیں۔ بزاں زر داں، شما نہ جنت، و زر نہ داں، شما ٹپ ات۔ تو قتل ہے، قتل ہے، نہ قرآن قانون ہمیش نہ۔ یہ زیاتی ہیں جنک، یہ چونی نہیں۔ تو لہذا مروچی ہمے شمئے ملکانی تہا گندئے ما حدیث مطابق کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک دورے کئے لا یبقی من الاسلام الا اسمہ، یک دورے کئیت کہ اسلام صرف نام بی، دگہ ہچ پشت نہ کپیت۔ یہ صرف مسلمانی ءِ نام ہے۔ باقی صرف ہمے کہ اما شما چندے مردم نماز کن، یہ نماز گوشی علامہ رومی قبر سر کروڑا رحمت بی گوشی، یہ نماز، یہ ہما بیزو ایک گپیں کہ ہرچی کہ مردم میں کنت بوزی نہ ہم، ہرچی کہ مردم کا بیزو بھی ہما وڑ کنت، تو تی سر گپ سوری آؤ ما وڑ سوری نہیں۔ تو تی دستا ہوئی آؤ انچو چکر۔ یکے پہ اخلاص نماز کن، یکے ہما بیزو ءِ وڑا نماز کن کہ آ وکن گڑا من کنی۔ یہ کہ اللہ را حاضر ناظر پسام جی، یہ کہ من نماز کنی، اللہ منا درجہ دن، من نماز، اللہ منا سوج کن، اللہ منا عذاب دن، یہ نہ۔ آنچی مردم میں کنت بوزی نہ ہم، بیزو ہم کن۔ اگہ بیزو ءَ تجربہ کرتگ ئے، ہما مردم ءِ وڑا کنت، گیگانی رنگانی ءَ نہ کنت۔ چہ مدینہ منورہ دیم پہ جدہ امارا برگا ایں، مچو کوئی بس میں روڈے کنارہ اوشتاتن، چی؟ ہے، ہے، بیا کہ بندر ہے، بندر ہے، اڑے کیا ہے بندر ہے؟ یہ بچو رمگا آتگ، ایشانی شہادت داتا، یہ بسکوٹ انت، فروٹ انت، چی انت، چگل دیان، یہ بیزو جمن مچ ورد۔ من سیل کو، اے جوس نہ، جوس کہ گندک پانا دا نلکی جتگی۔ ہمے وڑے نے بند انت، دور داتنت، مردم زورنت، ہمے نلکی ءَ را بمیشی گندے، سوراخے چو جنت چوشیت۔ اے بیزو با من سیل کنگ ءَ تو ہمے نلکی ءَ دور کش، ہمے کڑک ءَ چو دبائینت، چوشگ ءَ لگیت۔ چہ تعجب۔ قاری محمد طیب قبر سر کروڑا رحمت بی۔ واقعہ را شما سرا اشکتگ و برار۔ اما مجبورم بار بار بیان کناں۔ ہمے بیزو ءِ گپے سر برا۔ ہندوستان ءِ تہا یک شہرے اودنا، گوشی آ علاقہ ءِ تہا بیزو بازیں۔ او سرکار ءِ قانون انت بیزوانی جنگ منع انت۔ او یہ بیزو انچیں شرارت شوم انت۔ گسانی تہا بیا چو کنے یکے جامگ ءَ را زرتہ و جست شت۔ چو کنے ہسگے را زرتگی شت۔ چو کنے دیگے را زرتگی شت۔ و چو کنے دیگا را گمی اتکی گر داتا شتا، چلپتا و گپتا چپی کرتا و بس شرارتی کنے و باز۔ اما ایشان گپا ہنچو بجنن کہ ایشانی زخمی بہ بیت و درست بہ بیت، سرکار ہم مرگی۔ گوشی، اما پروگرامے جوڑ کو، چون کرتن؟ گوشن، ایشانا زہر دئے، تاکہ ایشانی زخمی چیزے معلوم مہ بی۔ چیزے تو ممیری، امارا اینکا نقصان داتا، گسا پچانا بزور و بجی و برا دگہ جا دور دئے یا بدرشی یا خوراکانا اتکیانا۔ یک روچے چون کرتے؟ اما یک و دو روپی زہر گپتن، بہ آرتان تا مان کو، آرتان سروشتن۔ ہمے جاگہ کہ بیزو وکاتن بہ مے میدان ہمے گسے اشی ما ہمیدا گپتن، ہمے نانان تا آرتان گم نان کو، نانان دور داتن، بیزو قائم دن ورم مرن۔ اما گوشی وترا چو یک جنگلے چپرے چیزے پشتا چو چیر داتا، چیزے بیزو آتن۔ سیل اش کت، پیش ءَ بہ نان اے وڑ تالان چو نہ کپتگ ات، ہاں؟ تنک۔ اے ضروری دا وڑے است۔ بس ایش بہ نانانی نزینکا نہ شتاں، واپس بوتاں۔ خیر، اما انتظار چو کت، دگہ گروپے آت۔ ایشان شت آوان حال داں۔ گروپے آت گوشی، ہما گول، چی گول میں کانفرنسی گوشن چی، اے بدر ہما وڑا اے دا چو گول دائرہ تا نشتن، نوں وتی زبان ءَ گوتا مشورہ کنن، اما نوں انتظار آیا۔ بلکیں اے پدی میں زہران بورن۔ نان انچو کپتگ انچو۔ اے بابا، اے پدی وتی کانفرنسا پدا بھی نہ، نانانی نزدیک نہ آتن۔ بلے یک و دو وارش دیم the, وان بو کو، نانان چو بوئش کو، بلے دوارا کار نہ داشت، شت۔ شی اما انچکا انتظار تا چوک 60 70 دانگ بیزو آت۔ ہر یکے را درختئے سبزیں شاخے بہ دپائیں۔ ہر یکے را۔ آنچو کہ سیدھا آتن، شروع بوتن گوں نانان۔ نانان زو کپ کپ اش کو، وتی سرا بار اش کو، درست نانان شوا، ہمے سبزیں تاکار پدا جاتش، آمد رادگ بو شتو۔ بزاں آوان چون کو، آوانی حکیمی ءَ سیل کن، آوانا معلوم ایں کہ پلان درخت زہرا جنت۔ اے نانانی تا زہر مانے، لہذا شتنت ہما درختیا، شمودا شاخ پوتا پروشت و آورتن، نوں نانانی شوا آئرا جاتن۔ پیماز بوا چے ختم کن گو؟ گون ختم نہ کن؟ یہ گندے بعض جاگہ گوشت ورن چے شی شلمبے کننت ہمے چے شیرانا شی گوشت زہرا جن۔ شما حکیم مگن بیزو حکیم نہیں۔ ہاں، نا سیل کن نا۔ واجہ نانا نشوا شی امے ہما روپی نقصان بوتن، امے آرت نقصان بوتن، بیزو سلامت شد۔ مقصد عرض یہ کنگ آیتوں کہ مروچی باندا صرف چے بچتا اسلام نام باز۔ شمی وجہ فرمائیں، ولهذا الخطر العظيم كان عمر رضي الله تعالى عنه يقول: من يأخذها بما فيه وكيف لا؟ وقد قال النبي صلى الله تعالى عليه وسلم: من والي عشرة ما نوالي عشيرة إلا جاء يوم القيامة مغلولة يدها إلى عنقه۔ فرمائیں، قیامت روچ بیت، ہمے کہ امیر صاحب بوتا، یک گروپی امیر بوتا، یک قبیلہ امیر بوتا۔ فرمائیں، دیم حدیث کاینت، فرمائیں، 10 یا 10 مردم امیر بوتا، ایشرا کارنتیں۔ یک حدیثے فرمائیں، امیر ثلاثہ، سئے مردم امیر مزن بوتا۔ فرمائیں، یؤتى به یوم القیامہ، قیامت روچا ایشرا گرنت و کارنتیں، و ایشی دست چوننتیں، الی عنق، گٹائے اوڑ بندوک۔ کجا بندوک ہاں؟ گٹا بندوک انتیں۔ فرمائے، نو یہ وتی اعمالانی حوالہ انتن۔ اطلقہ الحق، ہما عدل و حق ءِ فیصلہ داتا، ہما کہ دستانی پچ کنتنا۔ او بقا یا کہ ظلم کرتا، ناجائز کرتا، فرمائے، ہما ظلم و ناجائز ایشرا ہلاکت و تباہی تا دور دنت۔ واجہ امیر صاحب بوتا، مزن بوتا، ہاں دنیا ءِ تہا یہ دست انانت گپتگاں، یہ بہ گٹا چو بندوک انت۔ مغلولا یمینا الی عنقہ۔ فک عدل او جورا۔ عدل کرتا، عدل بیتیں دستانی پچ پکنتیں، یا ظلم کرتا واجہ، اما ظلم گڑا ایشرا چون کنتیں، ایشرا برباد بکن دور بدنت۔ ما من رجل یلی امیر 10 فما فوق ذلك الا اتی اللہ عز وجل مغلولا یدہ۔ شہ سیا بگرے تا 10 ءِ امیر بوتا، یہ حال انت دست بندوکاں واجہ۔ گڑا یہ کہ صدانی حسابا، ہزارانی حسابا، لکھانی حسابا مردمانی امیر انت، ماشاءاللہ اڑپ انت ورکائیں، گڑا ایشانی حال چی ہوئی؟ تو انصاف بگشتے نے، ہنگتا اسلام ہست، صرف اسلام نام بس۔ نہ کرسی استے، نہ گاٹے است، نہ دگہ مراعات سرکاری نہ است، صرف یک جماعتی نہ امیری نام انت۔ ای بابا، وتی پوزا انکا گوات دن دارگے نبیت۔ نوں کہ آ واجہ پجارو ءِ سرا سوار انت، پشتا و دیما توپکی انت، زندہ باد و مردہ باد شروع انت، و ہر کس اشی واجہ منی ادا، آ اشی منی ادا، گڑا واجہ یہ چون کن بارے۔ تو لہذا قیامت ءِ روچ بھی ایشی دست بہ گٹا بندوک انت واجہ کارت۔ فرمائے، القضاة ثلاثة، فیصلہ کو۔ قاضی معنی چی؟ قاضی نام کیا؟ بس شما وتی چما مانے کہ قاضی ابزن، قاضی ملا ہے ابزن۔ قاضی معنی چی؟ فیصلہ کنوک، چاہے ہر کس بھی بھی۔ یہ جج مگن قاضی نہ۔ اگر قاضی معنی فیصلہ کنوک، یہ فیصلہ کنا نہ کنا۔ تو لہذا فرمائیں تھے، القضاة ثلاثة، قاضی فیصلہ کنوک شاید قاضیان فی النار، دو بہ جہنم رونتیں، و قاض فی الجنہ، یکے بہ جنت را۔ قاض قضى بالهوى فهو في النار، ہما قاضی کہ وتی نفس خواہشات مطابق فیصلہ دا، آ بہ جہنم آئے۔ وقاض قضى بغير علم فهو في النار۔ نفس خواہشات نے جہالت انتن، شوتی جہالت و بے علمی آنے، یشی فیصلہ دا فرمائیں، فهو في النار، یہ جہنم آئے۔ وقاض قضى بالحق فهو في الجنة۔ فیصلہ کنوکیں علم داری، زانت داری تے، علم مطابق، زانت مطابق حق فیصلہ کنتن، لہذا اے جنت رو۔ ہما فیصلہ کنوکا علم نہ داریتن، زانت نہ داریتن، لہذا شوتی جہالت فیصلہ کن جہنمی۔ علم داری، زانت داری، مگر نفس خواہشات انتیں، ورگ چرگ انتیں، سفارش انتیں، شفاعت انتیں، چرپ زبانی انتیں، شکل چرپیں، پچ چرپنتیں، فیصلہ کنوکے چم ہمودا جتگاں۔ باوجود اللہ علم داتا، علم مطابق نہ روتیں، ہمایاں لہذا اے ہم جہنمی انت۔ اما ادا مردم کائیں پہ فیصلہ سرپد بوت تو اما ایشاں واقف نشان۔ یقین کنے انچیں انچیں مردم سفارش کنن، سفارش کہ زورگ نبی دھمکی کاینت۔ یکے دھمکی دا، ٹیلیفون ءَ تا من گو، ما یک غریب ملائے مسکین تا جرات کرتم نہ دھمکی، تا سردار و نواب را دھمکی دے مدرسہ لیکنی، بات ختم اس۔ ہاں؟ تا بزاں غریب کنے دھمکی دے۔ من گو من تی نمکا نہ وارتا، تا اتگے فیصلہ ہنگا منی مدرسہ تا گلاس آپ و پیالے چا وارتگے، نمکا وارتگے، من تی نہ وارتگو تن گفت۔ چیکا مردم ادا نہ آتگن فیصلہ تی ءَ کائیں مشی چون؟ من گو ہر کا ناجائز بی انشاءاللہ آ نہ اے منی ءَ۔ پدا معلوم واقعی نہ آتگن۔ چیکا می وڑ۔ شودا گبر کرتا رو نمودنا۔ بلے دروگ زاننت۔ ادا سفارش نہ چلی واجہ۔ زانن نہ سفارش نہ چلی نہ آیاں۔ شاد یک کری گبرن۔ مگر نہ، ہنگسے قابو نہیں۔ ہر کا ناجائز بوت، آ منی ادا ہم نیت و خدای ہم میاری گوشی آمین۔ لہذا فرمائے، کذا بغیر حق وهو یعلم فذلک فی النار۔ زانگا زانت، ایشی حق نہ انت، مگر چون انت نفسی خواہشاتاں یا سفارشاں یا دباؤ ءَ مجبور انت، واجہ دگر حقا چست کن، دگر ءَ را بدے، فهو فی النار، یہ جہنم آئے۔ وقاض کذا وهو یعلم۔ ہے، قاضی انت فیصلہ کنت زانت، یہ علم، یہ حق، یہ اصول، فهو فی الجنہ۔ ایش انت گڑا جنتی انت سربو۔ مروچی حالاتاں ہمے وڑ کرتگ انت کہ مردم مجبور بہ بنت۔ حق ءِ فیصلہ نیست، یہ کشت و خون بیتیں، حق ءِ فیصلہ نے، بارہا شمئے خدمت عرض کرتگ۔ ہر وقتے کہ حق ءِ فیصلہ نہ بو، خون ریزی باز بیت۔ ہر ملک ءِ تا رشوت عام بو، دشمن ءِ روب بیتن، مروچی کافرانی چونیں روبے مسلمانانی سر بر۔ ہر ملک ءِ تا زکات ءِ ادا کنگ نہ بو، خیر و برکت تا ختم کنت۔ ہر ملک ءِ تا کہ گندگی زیادہ بو، بے حیائی زیادہ بو، اللہ ناگہانی موت ءِ حوالہ۔ ناگہانی موت۔ روزانہ موت ءِ اعلان انت۔ اللہ بس دور ما آتا۔ یہ ٹوٹا پوٹا این عمل کنن نہ، میں بیزو ءِ وڑا۔ رمگا ڈاک و چنڈی و ڈاک کرتا۔ پمیشی قرآن ءِ نام کے، حدیث ءِ نام کے، سنت رسول ءِ نام کے، شہ برزت چہ اعلی مردمانا چھیڑنت۔ انچیں گپ کننت، یہ اخبار ہم واننت، ریڈیو ہم واننت۔ انچیں گپ کننت، تو نوشے کہ یہ مسلمان ءِ زاگے، مسلمان ءِ گسا پیدا بوتا، مسلمان ءِ ملک ءِ تائیں، تو گوشے یہ کچھین انگریزی یہ گپاں جنگا۔ پچے انگریز اسلام ءِ شما بنیاد دشمن انت۔ منی محترمیں دوستان، عرض ہمے کنگا اتوں کہ قرآن مجید ءِ یہ آیات من شمئے خدمت ءَ ونت، ایشی تہ یک اہم نکتہ من شمئے خدمت ءَ عرض کو، یعنی مسئلہ کہ آئی دو رخ انت۔ یک رخے ءَ سیدت را جنت ءَ با و یک رخے ءَ سیدت را جہنم ءِ کڈانی تہا با دور۔ خلافت تہ گوشے، امارت تہ گوشے، یا کہ قضاوت تہ گوشے۔ دیمترا کہ چیزے حدیث انت، ٹیم ختم بو، موقع نہ بو۔ زندگی باقی بوت، شما و زندگ، من و زندگ و ہمے جمعہ و اما شما ملاقات بوت، انشاءاللہ دیمے جمعہ یا۔ و اگر نہ، نوں گرمی و پہ خیر آیان انت، ادا مردم و جاہ نہ کننت، آ مئے مسجد والا و لوٹگا انت کہ ہمودا بیا، گڑا باریں نصیب ءِ گپ انت۔ چے گپ انت؟ نصیب ءِ گپ انت۔ مردمانی خونانی فیصلہ بینت، رامانی مسجد ءِ ہچ فیصلہ نہ بیت۔ 10 10 خون، 20 20 خون بوتگ انت، فیصلہ بوتگ انت، مگر ادا نہ۔ دینا را اہمیت نیست۔ شد مسافر دین احمد، ہچ اورا یار نیست۔ ہر کسے با کار خود، با دین احمد کار نیست۔ ہر کسے گوں وتی کارا لگتا، واجہ گوں جناب محمد رسول اللہ ءِ دینا ارا کارے نے، ہر کا وتی کارانی تا مشغول ہے، دین ہر وڑے بھی بیت۔ زیادہ زیادہ، زیادہ زیادہ ملا ءِ منی وڑا جمعہ ءِ روچ ءَ کمینا قرآن و حدیث ءَ وانی، مردم سرگاں چنڈینا۔ علامہ رومی قبر ءِ سرا کروڑا رحمت بیت۔ ہچ خطاطی نویسد خط بہ فن، بار خط باز بار خواندن۔ یکے ءَ تحریرے نبشتہ کرتا، اے صرف پہ تماشاہاں انت، اے شعر وانگی انت، سمجھگی انت۔ فرمائے، کی بیندیشمی بین غیر این عقل و بے سیر چون نبت زمین۔ رومی قبر ءِ سرا کروڑا رحمت بیشی، آمین۔ تجربہ کرتا، گوات کہ کشی، درختانی مچانی سرگ سری نہ سری؟ گوات کہ کشی، درختان شی برونت۔ چیو کنت دنا؟ برون۔ گوات بہ کشی، شاباش، برون۔ تو لہذا فرمائے، نبت را چه خواندہ ای، چه نخواندہ ای، ہست پای او بہ گل، ہست پای او بہ گل درماندہ ای۔ گر سرش جنبد بہ سیر باد را، تو بہ سرا جنبانیش غرا مشو۔ آ سرش گوید سمینا اے صبا، پای و گوید عصینا خلینا۔ گوات کہ کشیت انت، درختان ہمشی برونت گوما، مچ وتی سرگا سریننت۔ یہ گوات کشان سرگ سرینان، سرینان، سرینان۔ آشی بلکیں گو من گون انچو سیل کنت، ہما یکیں جاگہ ہیں۔ ارے بابا، سرگا سرین برون نا۔ اے بزاں پہ سرگ ءَ گوشی ہو، و پادگان حسین نا، پاد گون نہ انت۔ چی مردم ہمے وڑ انت۔ دین ءِ واری ءَ کہ گوشے بابا، ہاں، ہو، ہو، ملا جان، ہو۔ و شاش کا گند مہ گندے۔ ہاں نا، دل ءِ تا، آ گون نہ۔ نماز ءَ کہ نصیحت ءَ کرتگی، ہو، ہو، مگر مسجد ءَ مہ گندے گی۔ ہاں نا، مدرسہ ءِ باری ءَ گوش، ہاں، ہاں، واجہ۔ و چو کنے ہچ پاد ایر نہ کن۔ ہتئی انچیں زبان چرپی، انچیں گویائی، انچیں۔ اے ہما درخت انت روتگ بہ زمین ءِ تہا و گواتا ریپینگا ایں کہ من گون تو کائیں۔ ارے تی روتگ بہ میں ہاکانی تہا مضبوط انت، تو چون کائے؟ تو و نیائے، سرگا یکا سرینے و نیائے، چی آئے باد صبا۔ ہما بدن پہ سرگا آن کرتا، پہ پادگا نہ کرتا کہ بیاین۔ اے رومی، تی قبر ءِ سرا کروڑا رحمت بی، گشی آمین۔ اللہ تعالی مارا شمارا گشتگیناں سربرا صحیح معنی عمل کنگے توفیق عطا بفرمائے۔